با حکومت ناحیه شاه منصور. این مرسدس مارک دو نیسان، این 06 است یا 07 خوندای. این بودجه من و شماست. اینجا میبیای اونجا را میگن، اونجا میری اونجا را میگن. از این در بیرون نشیم که نمیتونم در باندم. یک حالی ما هر سه اوله زندگی میکنیم، 8 فرزند دارم. ما هم با شهروندا برید چه یک بار؟ نه. برای چی؟ اختیارا از طرف خودشون قطعی نوار خواهش میکنن. شهر مقامات هر حکومت ناحیه به واسطه خودش باید مرکز مطبوعاتی داشته باشه. عجیب. لطفاً محبت کنین، معرفی کردن یاد گیرین. اکای میرزا را گین ما را اجازه یا داریم. ژورنالیست‌ها انتظاریم قبول. یک روزنامه‌نگار پشت در رئیس یک ناحیه برای گرفتن یک اطلاع چقدر منتظر می‌ایستد. خودشون معرفی نکردن در درای پنچر. امروز ما در حکومت ناحیه می‌بینیم مردم درد ناگفته زیاد دارد بر رئیس و به وزرا. از بودجه من و شما شهروندای عزیز این ماشین حکومت براش داده است، ولی من و شما را قبول نمی‌کند. یعنی من میگم برای چی از در یگان کس دیگه نبرآمد، از در دیگری بیرون می‌شدن اینا. این است واقعیت وضعیت حال در روزهای قبول حکومت ناحیه شاه منصور. بیننده عزیز، برای ادامه ویدیو گزارش ما را دیدن یک لحظه توجه کنید به مغازه سنتی زیارت شاپ که اینجا رقم تلفنشون هست در شهر مسکو، در رایون خیمکی، در مترو براتسلافسکی و مترو لوبلینو. اگر کدام دوستا و نزدیکا و عزیزای شما روزی زاد روز دارن یا هر سنه خاطرمان دیگر و شما میخواهید براشون تحفه های ارزشمند بکنید و در برابر این تحفه ارزشمند به لب آنها تبسم بیارید، پس حتما از مال و محصولات مغازه سنتی زیارت شاپ خریداری کنید که اونجا آب زمزم هست، تسبیح هست، جای نماز است. فکر میکنم بهترین تحفه ها هست برای روزی زاد روز و هر سنه خاطرمان دیگری عزیزان شما. مرحمت از مال و محصولات شرکت و مغازه سنتی زیارت شاپ خریداری کنید در مترو براتسلافسکی، در مترو لوبلینو و رایون خیمکی شهر مسکو که با سراغای بیشتر ما در جای اپیسنین در جای شرح بیشتر میگذاریم. رفتیم برای ادامه ویدیو گزارش ما را دیدن. درود بیننده از شبکه اجتماعی دلیل آمدید. امیدوارم شما خوب و خوش و سلامت هستید. شنبه یک از خیابان‌های شهر دوشنبه و بینای مقامات اجرایی حکومت دولتی ناحیه شاه منصور ما امروز آمدیم برای قبول طبق برنامه قبولگاه به حکومت ناحیه شاه منصور. ما همگی یک سوال داریم در مورد ساکنان درای پنچر ناحیه شاه منصور و در این برابر کوشش می‌کنیم که روز قبول منصفانه بی‌طرفانه پیشنهاد شما کنیم. چی می‌خوای عبدالله در اول؟ به آگاهی. البته به آگاهی اینا ما همیشه تاکید میکنیم. به آگاهی اومدیم به حکومت ناحیه شاه منصور. رفتیم. خب تابلوی قبول رئیس و معاوناش هست اینجا اول تر از همه. قبول شهروندان از جانب رئیس معاون یکم، معاونان رئیس و راهبر دستگاه رئیس ناحیه شاه منصور با قرار رئیس ناحیه شاه منصور از 29 دکتر سال 2018 تحت قرار 561. رئیس ناحیه بلال ابراهیم روزهای شنبه از 10 تا 12، معاون یکم رئیس ناحیه جباری دوشنبه از 3 تا 17، معاون رئیس ناحیه قایم مفتی است شنبه از 15 تا 17، معاون رئیس ناحیه نورعلی امینزاده چهارشنبه از 15 تا 17، معاون رئیس ناحیه رحمان پنجشنبه 15 تا 17، راهبر دستگاه رئیس ناحیه سلیمان همرزا از 15 تا 17. یعنی ترتیب خیلی عالی است. اینا ما باید اشکارا بگم که همه روزه اگر وقتی که همچون شهروندی در یک ساعت معین همه معاونا را پیدا کرده میشه از روز دوشنبه تا شنبه. روز شنبه به واسطه خود جناب رئیس است. سلام علیکم برادر. علیکم السلام. چی وقت می‌دارید؟ شما خوب هستین؟ بسیار سلامت باشین. من دلیل اومد روزنامه‌نگار برای قبول رئیس ناحیه شاه منصور انعکاس کردن اومدیم که ببینیم که جناب رئیس در قبول هستن و شهروندان با کدام مسائل مراجعه میکنن. خواستیم خودمون در قید مونیم. اصلا روز قبول که است و همچون روزنامه‌نگار یک بار باهاشون صحبت کنیم، چند جمله سوال جواب کنیم. ای روز کم ترگشتیم اونا. نو برای قبول رئیس اومدن پیش کنیم. نه روزنامه‌نگار. باش. خود بلال ابراهیم هستن؟ خود بلال ابراهیم اومدگن؟ خب ما انتظار داشتیم چند لحظه. انتظار میشه که ما هم در روی خط باشیم
و خود جناب بلال ابراهیم ما را قبول کنند. اوچه شما نام آمدین قبول رئیس؟ چی مسئله کتی آمدین قبول؟ خمونم پیش رئیس بوده. پیش رئیس ناحیه. چی مسئله کتی آمدگین؟ من اتویت لگال سر میگیرم. چند وقت شد که درخواست دادگید برای این؟ یا چیز نبود. برای نوار. چند وقت شد که درخواست دادگین برای لگالیزاسیون؟ ماه یانوار سپردگیه. آها. ماه مارت آمدم چیز دادم. عریضه نوشتم پولش با اند سپرده. بعد وای مجدد دارم که کای میگیره. چی به اینقدر طول کشید؟ درست. من نمیدونم. هفته های دیگه قبول آمده بوده یا نه؟ چه اومدم من؟ قبول کردن رئیس ناحیه خود بلال ابراهیم. نه وای چیز نیست وای ما فقط همین چیز آمدم گفته که بعد 2 هفته بیاد. بعد 2 هفته حالی نه 2 هفته شد. نه خیلی شد. تا حال کارتون بود نشده است. نه. در دیگر روزهای قبول خود رئیس هم میافتین یا نه؟ خیلی من اوقات چیز نمیکردم. شما قبول رئیس ناحیه با کدام مسئله آمده بودید؟ مسئله همین زمین. در ناحیه شاه منصور کدام کوچه را زندگی میکردید؟ خراگسکی 243 چند سوتیق زمین و چند عائله زندگی میکنید؟ یک حولی ما ده هر 3 عائله زندگی میکنیم. 8 فرزند دارم. همین قسال ما در اجرت زمینیم. از کدام سال در نوبت زمین شما؟ 2004. یعنی 2004 گفتگن که خواهش شما برآورده میشه دیگه تا حاضر برآورده نشد. این قریب 18 سال میشه. نه را همین گشت مدیرین با برای همون نزد رئیس آمدیم. دیگر هفته وقتی که روزای قبول میابین رئیس یا معاونش میابین یا نه؟ کویم سه شنبه آمدیم نیافتیم نه این روز آمدیم. کی را میگفتید سه شنبه شما؟ همین قیوم فامیل گفتیم. معاون قیوم طاهره. این روز گفتن قیوم قبول میکنه شما را خود رئیس بلال ابراهیم؟ نه قیوم نگاه داره. قیوم یعنی حل مسئله شما دست قیوم است. رئیس شهر رفتیم اینجا رای کردن این همون کسا اجداد داریم. سلام علیکم. شما قبول رئیس ناحیه آمدید؟ کتی شما آمده. دیگر هفته به همسرتون قبول می آمده شما؟ دیگر وقت قبول رئیس می آمده نگاه مسئله ده؟ خودی رئیس قبول میکرد؟ این برادر این پشت دست بین کامera را خاموش کنید. شما معرفی کنیم شما کی برادر جان خوش میکنم؟ شما کدام بیاد من که صحبت خوش میکنم. روزنامه‌نگاری مستقل. برادر خوش میکنم. برادر که صحبت نکنم که صحبت خوش میکنم برادر. من مثلا روز شما باید اجازه بدید. بیا برید طرف توتین برادر خوش میکنید که منور نگیریم. اگر لیجودا شما خودتون معرفی کنید. شما خودتون معرفی کنید خوش میکنم برادر جان. عبدالله نبرا خوش میکنم. بگین که شما کی همین آدم از ما خواهش کرد ما اجرا کردیم. شما بگین که کی اینا کرد معرفی کنید خودتون در اساس چی؟ ما در قانونگذاری اجازه دادیم. بیا یک بار برادر شما یک بند قانون تیید که روزی قبول شهروندان را ممکن است نوار گرفتن. متاسفانه در بعضی مقامات و اداره و نهادها همین گونه برخورد میکنن با روزنامه‌نگارا. متاسفانه که امیدوارم من بعد برای دیگر نهادها دیگر کمیته و دیگر وزارت و اداره و مقامات‌های اجرایی درس عبرت میشد که یک بار قانون درباره فعالیت روزنامه‌نگارا و قانون درباره وسایط اخبار عامه بررسی کنن، یک بار رد و بدل کنن، آشنا شوند با بندهای اون قانون. بعداً به این گونه بحث‌ها وارد شوند که میآیند خودسرانه یعنی اختیاراً از طرف خودشون قطع نوار خواهش میکنن و پیش دوربین هم نمیخوان صحبت کردن. اینش جالبه. السلام خاله جان. شما قبول رئیس ناحیه شاه منصور اومدین؟ چی مسئله دا اومدین؟ من مسئله داشتم که همین اینوالید دویم گروپ یگون لیگوت دارد ای طرفی دولت دارد امتیازا کو زیاد امتیازا دارد. یعنی همون دولت چیش امتیازش من با شما معیوب گروه دویمه یا که کسی دیگه؟ شوهرم دویم گروپ تو این وقت یک وقت من میدونم که امتیازا داشت و امتیازا برهم خوردن بود و دوباره برقرار شدن هم خیلی وقتا بود یا نه؟ بود لیکن عمل ده هیچی نیست کو. مثلا شما میدونید که معیوب گروه دویم دیگر دوستاتون یگان امتیاز دارن یا نه؟ بسیار دارن. چه امتیازا دارن اونا؟ خیلی درباره مسئله من مثال دکومنتاسیا من حاضر رفتیسته اینجا می بیای اونجا رو میگن اونجا میری اونجا رو میگن کجا رو میگن از اینجا کجا رو میگن همه خیلی آدماش دیان آدما پرسید شما ساکن کدام منطقه شاه منصور؟ شاه منصور خودش نه کدام ناحیه‌اش؟ ناحیه رودکی
рудаке ки нав ба шоҳ мансур ворид шуданд ва шавҳари шумо барои чи гурӯҳи дуюм шуданд коргари куҷо буданд чӣ шуд ин ҳукумат буданд коргари ҳукумат буданд кадом самта кор мекарданд соҳаи чӣ меган повар буданд ҳукумов ба кор мекарданд он кас ҳоли аз имтиёзо бархурдор нестанд не дигар вақто рӯзои қабул раиси ноҳияи шоҳ мансур меомадед ё не дигар ҳафтаҳо ман пашти мана ино шоҳид мана ҳамин шитагиҳо шоҳид пеш аз соли нав даводав дорум ҳамин документ дорам вақте ки рӯзои шанбе меёбед раиси ноҳия ё муовиноша пайдо мекунед яхел вақто ҳа яхел вақто не масъалаи шумо то куҷо ҳал мешавад дар ин қабул намедонам ҳозир аз лаҳзае ки мо омадем чанд дақиқа гузашт вале то ҳол 13 дақиқа гузаштааст вале то ҳол ягон нафар ворид нашуд аз ҳамун шумори шаҳрвандое ки омаданд дар дохилам ҳастанд биё мо аз инҷо берун нашуда берун нанишонтем дар берунам ҳастанд шаҳрвандо яъне ҳудуди 13 дақиқа шуд то ҳол ягон шаҳрванд ворид нашудааст аз ин дар берун нашем ки нометонанд дара банданд хушкам аз дар дурун бистем нометонанд дара банданд пессимистонан фикр мекунӣ ки дара мебандад метонанд ин кора кунанд чун муносибат чун дар аввал хуб набуд масалан ҳафтаи гузашта вақте ки мо як неҳоди дигар рафтем аз даромадгоҳ қабули хуб буд ёдодааст барои ман оптимист будам вақте ки инҷо аз даромад аллакай бархурди ғайриқонунӣ мекунанд нодуруст мекунанд барои мо дигар пессимист мешавем мутаассифона яъне вобаста ба воқеият мо ояндабинӣ мекунем он бародаре ки аз пушти дастгоҳи наворбардорӣ мехост манъ кунад наворбардории мора дигар бисёр такоппу дорад даводав дорад чӣ мехост аз ту чӣ гуфт дар гӯши ту абдулло гуфт ки сабтона қатъ кунед барои чӣ гуфт напурсиди барои чӣ гуфт ва чӣ гуфт ҷавоб надодам ва чанд бор мо ҳам пурсидем ту ҳам пурсиди ки киен шумо муаррифӣ накард не муаррифӣ накард дар ниҳоят гуфт ман ёрдамчӣ гуфт неки давомша нагуфт ёрдамчии ки аст фақат мегуфт ки қатъ кунем сабта оли интизор шем камтар дигам бародарҷон шумо хоҳиши суҳбат дорем ҳукумати ноҳия омадем қабул чӣ масъалада барои легализатсия ҳуҷҷатҳомон моҳи январ супоридагим ҳамин рӯзи шанбе рӯзи қабулш будай соати 10 қабул мекардай раиси ноҳия мо барам омадем интизори ҳуҷҷатҳо аз моҳи январ супоридагим вале тои вақт чиро дигар рӯзои қабул наомадем ё омада будем омадагӣ будем я ду бор омадагӣ будем аммо ҳуҷҷатҳомон камбудӣ дошт ҳаваёнро овардем супоридем аки имрӯз насиб бошам ҷавобша мегирем худи раис қабул карда буд шумо дар ҳафтаҳои гузашта як 2 моҳ пеш қабул кардагӣ буд муносибат дар қабул чӣ хел буд қаюмов муовин аст муносибат чӣ хел буд дар қабул не нағз муомилаи нағз ва имрӯзам умедворем ки кори шумо бароварда мешавад кадом минтақада шумо зиндагӣ дорем ки мехоҳем дар авф ворид шавад замини шумо мо шоҳмансурда кадом кӯча ноҳия кӯчаи гастело заминои шумо ҳуҷҷат надошт то ин вақт чӣ буд ҳуҷҷат дора ҳамуна барои легализатсия кардан ҳамуда вай кардистем авфда ворид кардан мехоҳад барои ин хизматрасонӣ ягон маблағи иловагӣ аз шумо мегиранд дар вақти қабулу дар вақти ҳуҷҷатҳоро дуруст кардан ё не не ҳоли ягон вай накардан боҷи давлатиш чӣ қадар аст пули давлатиш хайр одамон меган ки 650 сум мебер касада месупурад вай накардан нагуфтан ки ба несупурад خب ما هم انتظاریم که همه گونه که برادر خیلی اپتیمیستن یعنی گفتن که هفته گذشته خوب قبول کردن این هفته هم انتظاری دارن ما امیدوارم که محترم رئیس ناحیه شاه منصور به واسطه خودشون ما را قبول میکنن و یک صحبت کوتاه با اونا انجام میدیم چی شد برادر یگون پیام رسوندن که ما را قبول میکنن یا نه رئیس خب پرسنتر شهر با حکومت ناحیه شاه منصور چی ربط دارد؟ شهر مقامات هر حکومت ناحیه به واسطه خودش باید مرکز مطبوعاتی داشته باشد. عجیب برادر یک صحبت میکنند یک میرد نفهمه برای من.
خب این افرادی را ولی یک لحظه افرادی را برای قبول گروهی دعوت کردند که نزد قیوموف طاهر معاون یکم رئیس ناحیه آمدند. معاون یکم نه معاون است، همون معاون است. ها؟ در برادر صدای شنیده میشد که ژورنالیست حالی نمو. ولی میپرسیم. ما هم با شهروندا بریدیم یک بار. برای چی؟ قبول میخوایم خیلی ساده نشان دهیم که واقعا شهروندا را قبول میکنیم و چه صحبت میکنیم. کی باید ما اجازه دهد؟ بگید. کی باید اجازه دهد؟ ای وای. مایلش نمونو. قانون‌های نونوشته. شما اجازت ندارین. حکومت ناحیه شاه منصور شخصی هم که خودش معرفی نمیکند. من نمیدونم برادرای عزیز، هموطنان مهربانی که شیم میپوشید و گالستوک میبندید و در نهادهای دولتی به کار میایید، لطفاً محبت کنین، معرفی کردن یاد گیرین. گویید که من فلانی وظیفه‌ام فلان، طبق فلان قانون فلان سند شما اجازه ندارین. هم تو از هوا گفتن که نه شما اجازه ندارین و نمیگید که شما کیید. من نفهمیدم. این ویدیو را صدها هزار آدم میبیند. بعداً به طور اتوماتیک فکر و نظر اونها نسبت به قبول ناحیه شاه منصور تماما تغییر میخوره، در حالی که خیلی ساده قبول کرده استید شما، ولی ما را اجازه نمیدید. ما هستیم ژورنالیستو. برادر اکای میرزا را گین ما را اجازه یاد داریم. السلام. شما پیش کی آمدین اوچا جان قبول؟ رئیسی کجا؟ کدام مسئله آمدین نزد رئیس ناحیه شاه منصور قبول با؟ مسئله زمین که درست گپ. کجا با زمین چی مشکل داره چون؟ زمین نزد حولگی را میخوایم که خونه کنیم برای بچه‌ها جمون تنگای. قرار گرفتن میخواهیم؟ قرار. عریضه دادگیه یا نه؟ نه عریضه اومدم گفتن که اول قبول ده میدروی بعد اجازت کرد. یکم هفته قبولی رئیس اومده. دیگر هفته که قبول کرد شما را وقتی که اومده؟ من نیومدم. من همین روزی یک دو روز پیش اومدم که گفتن که روز شنبه روز قبول میشه میتونین که بیاین بعد بایدم. شما پیش بلال ابراهیم اومده نه پیش معاوناش نه؟ نه پیش رئیس خود رئیس. خب بذارین که با مبادا با مشوره مانع نکنیم که من نشم که برای که همه را در آوردن پیش معاون در آوردن. یک بار پرسید بو قیوموف طاهر قبول کرده است. خوب این راهرو کریدوری هست که در این کریدور کدام از این اتاق را قبول رفته ایستاده است، ولی متاسفانه برای ما اجازه ندادن که وارد شیم. ما برادر جان که خودتون معرفی نکردیم، ما ژورنالیست‌ها انتظاریم قبول ده. خواهش میکنم مناسبت درست کنیم برادر عزیز. همین برادری که در نوار دیدید پشت نوار اومده گفت که قطع کنین نوار برداره و همین برادر بعد اجازه داده است که یعنی کی قبول رود و کی نه. تصوری تو از مناسبت درست چگونه است؟ چگونه باید باشد؟ تصوری درست؟ سلام علیکم. شما خودتون معرفی کنین، من خودم معرفی میکنم. یک بار دستگاه‌های تکنیکی ما را ببینن که یگان موادای زیادی ترکنده نباشد، تمام دیگه وارد شیم یک رئیس دسترس برای ما معرفی کنن و صحبت آشکارا داشته باشیم. نه اونا ما را تحقیر کنن، نه ما اونها را تحقیر کنیم، نه ما وقتی اونها را زیادتی گیریم، نه اونها وقتی ما را زیادتی گیرن. تمام حدود 5 یا 10 دقیقه. از این زیاد چی دیگه باید انتظار شویم؟ همین است قبول درست. ما تا چی وقتی جای منتظر میمونیم؟ منتظر چی میمونیم؟ تا ساعت 10 و 30 دقیقه من از روی وقتی که دارم برای که 1 ساعت باید انتظار شیم.
از ساعت 9:30 ما در نزد بینای مقامات بودیم تا ساعت 10:30. خوب دیگه میشنیم انتظار نشد که ما در اجازه ورود میتونیم. یک بار مشغول خریطه سیاسی ناحیه شاه منصور را معرفی کنم. دیگه بیکار مونیم چیکار کنیم وقتی که محترم رئیس ها قبول نمیکنن چنین برخورد میکنن. فرودگاه شامل ناحیه شاه منصور است، یکی از جاهای اساسی. خب از میدان غلبه سر میشد، شمالیش محله بدخشان یک است، باغ غلبه یا تونسته باغ غلبه محله بدخشان یک، یعنی از روی جاگذاری این شمال من گفتم نمیدونم. اینجا دروازه شرقی، اینجا شرق بود، از دروازه شرقی دوشنبه، یعنی از دروازه وحدت نیمه. خب کسی آمد یکی میخواست صحبت کرد نمیده. من نفهمیدم تو حاضر منتظر چی هستی؟ تو 10:30 دقیقه ما برای خودمون وقت معین کنیم، 1 ساعت از این زیاد دیگه انتظار نمیتونیم باشیم، برای که اقلا هم نفرایی که در قبول بودن همونا بیرون شوند، شاید بعد برای ما وقت جلو کنن، شاید من همین انتظارم. یعنی تو انتظار است که تا 10:30 یک نفر میآید میگه که مرحمت بدریم. من باور دارم که همون گروهی که وارد شد همونا بیرون میشن و ما را قبول میکنن. من این انتظارم. از پسیمیستی به اپتیمیستی گذشتم. از اون که کمک بیکار موندم در مورد رئیس ناحیه شاه منصور اطلاعی که هست همون رو براتون پیشنهاد کنم که جناب بلال ابراهیم دانشگاه بختر آموزگار فنی متماتیک و فیزیک ختم کردن، بعدا دانشگاه ملی را غایبانه ختم کردن. دیگر اطلاعات بیشتر در صحیفه خود حکومت شهر دوشنبه، صحیفه رسمیش و مقامات اجرایی کمیته دعوت ناحیه شاه منصور هست. خوب انتظار میشه. معلوم است که قطعی عرض شکایت است، ولی اگر قطعی عرض شکایت هم باشد خیلی خالی است. یعنی ساکنای این ناحیه شاید عرض شکایت ندارن دیگه. اگر قطعی عرض شکایت ها باشه، اگر ولی که بالاش نوشتگی نیست، قطعی عرض شکایت ها. چه مانند است؟ اگر قطعی عرض شکایت ها هم باشه خالی است. اکای میرزا خواهش میکنم یک بار رسانیم که ما را قبول میکنن یا نمیکنن یا ما رویم. کی گفت قبول نمیکنن؟ گفتن که اجازت نیست. معاون رئیس گفت یا خود رئیس؟ نمیکنن. یعنی ما بیهوده نیستیم اینجا. شما اینجا یگون بخش در کار میکنه که فقط پاسبانه چی خیر؟ نه ما نوبتداریم. کدوم بخش؟ خب این برادرم وقتی که چند بار اکای میرزا گفتم معرفی کردم، فریاد کردم، با هم خاطر ما نامشون در خاطر گرفته. هم تو شهروند فقط دستگاه نواربرداری دارد. عبدالله شاید با خبر یا شاید چند حقوقشناس ویدیوی ما را میبینن، میگه که همین قبول شهروندو نواربرداریش ممکن نیست. همین خیلی قانون، فرمان، قرار، دستور باشد، ولی ما ژورنالیست هم تو شهروند هم حق دارد اینا بکنه. بنابراین شاید اون قانون قرار است که ما بخبریم که روزی قبول شهروندو از طرف رئیس و وزیر باید نواربرداری نشه، در حالی که اگر ابجکت استراتژی نباشه به قوله. هم خیلی قانون فرمان نداری خودت. هیچ فرمان در هیچ یک قانونگذاری که به ساحه وسایل اخبار عامه داخل دارد
мушаххас шудагӣ нест ки оё қабулгоҳро махсус сабт кардан мумкин аст ё мумкин нест. қонун дар бораи матбуот ва дигар воситаҳои ахбори омма иҷоза додааст ки дар муассисаҳои давлатӣ дар вазорату идораҳо журналист ҳаққи сабт дорад, инчунин бо истифода аз дастгоҳи наворбардорӣ, фотоаппарат, диктофон ва дигар ва ба ғайр аз роҳҳое ки қонун омадед. қабули раиси ноҳия аз кадом минтақа омадед? Айнагорни. чӣ масъалада омадед қабул? Масъалаи хонаамона чапа кардан. кардан алака. ин восточни халма нест, нагорни дигар минтақааст. хонаи шуморо чиё чапа кардан дар нагорни? Хонамон документош соз буд, дар амиҷа спордагим, ҳамаш рост. Як рӯз корда мерам, миём чапаш кардем. кай дақиқан хонаи шуморо чапа карданд? Рӯзи имрӯз чорум, рӯзи якум. кадом ноҳия аст дақиқан ва рақами хонатон чанд буд? 57. нагорни аст номаш амихел? Чай аминҷон шукӯӣ. аминҷон шукӯ. ба ғайр аз хонаи шумо чанд хонаи дигарро чапа карданд? Хела хонаро. вақте ки чапа мекардам барои шумо огоҳиномаи суд оварда буданд ки дар муддати чанд рӯз холӣ кунед хонаро? баъд оди куҷо зиндагӣ доред чанд рӯз шуд? Дар ҳавлин, дар замин. шумо шиносномаи техникӣ доштем? қарори раиси ноҳия доштем? қарори сохтмон доштем? Ана мира амиҷа легализатсияша бояд мегирифтем, баъд ура қатъи сертификат медоданд. яъне ауфа интизор нашуданду чапа карданд? ауфа шуморо кай бояд медоданд легализатсия ауфа? Бояд ки чиай инами спор дабне моҳи марда спордем бояд мегирифтем. ино ҳам назди қаюмов ё назди раис меравед? яъне суоли матраҳи мо ҳамин буд дар мавриди сокинои дараи панҷшер ки воқеан ғайриқонунӣ замина ғасб карданду сохтмон карданд, вале масъалаи инсонӣ инҷо ки куҷо раванд, мехоҳем ин саволро матрах кунем бо раиси ноҳия. вале ин модариам ки омад аз кӯчаи аминҷон шукӯҳӣ, яъне нагорни ба қавлӣ, ки мегӯяд ба ғайр аз ҳамун ауф, легализатсияи ауф ки қарори лоиҳаи сохтмон надоштааст, дигар қарори замин, сертификат ин чизоро доштааст. ман ҳайрон чӣ ба хонаашро тахриб кардан, яъне интизор нашуданд ки ҳуҷҷатҳои ауфаша бигирад аз ҳукумати ноҳияи шоҳмансур ва омадан хонаашам чапа кардиям. ҳарчанд нафаре ки дар навбатдорӣ истодааст худашона мо аз забони ҳамкорошон мирзо шунидем, ба мо гуфтанд ки яъне шуморо қабул намекунанд. ман гуфтам ин ҳарфа кӣ гуфт? гуфт намегӯям, вале шуморо қабул намекунанд гуфт. намедонам барои чӣ бояд интизор шавам ки воқеиятан нишон диҳем ки як рӯзноманигор пушти дари раиси як ноҳия барои гирифтани як иттилоъ чӣ қадар мунтазир меистад. яъне аз он гурӯҳи наздик ба 10 нафарае ки ворид шуд, баъдан бо як нафар ҳоли ягон нафар берун нашудааст. яъне ҳудуди қариб 20 дақиқа зиёдтар мегузарад, вале як шаҳрванд берун нашудааст ки мо бош суҳбат анҷом диҳем ки дохилда қабул чӣ гуна гузашт. нуқтаи охири мо ҳамин мешавад абдулло ки як нафару ду нафар аз шаҳрвандое ки қабул карданд берун шаванд, вазъияти қабула дар дохил мо бифаҳмем ки кӣ қабул кард, чӣ суҳбато шуд, то куҷо масъалашон ҳал мешавад ва охирон моро мепурсем ки моро қабул мекунанд ё не. тамом баъд ҳамин ду ҷо дорем ки нуқтаи охири гузориши мо бошад. интизор мешавем. мехоҳам як суол кунам бо абдулло. ба назари худат чаро муносибати раису вазиру роҳбаро хеле шаффоф ва демократӣ нест? онҳо ба ҳамун услуби асри 20, ҳарчанд дар асри 20 мегӯянд роҳбаро хеле дастрассар буданд, намедонам бо услуби кадом услуб аст ки яъне ҳамеша кӯшиш мекунанд ки дастрас набошанд, оммавӣ набошанд, расонаӣ кам шаванд, дар миёни мардум содда нагарданд, ҳамеша бо мошинҳои қиматбаҳо гаронарзиш аз пули мардум албатта боирам бояд бигӯем ки аз буҷаи давлат аст маоши онҳо, мошини онҳо, сӯзишвори онҳо, вале ба мардум дастрас нестанд. яъне хеле содда ва оддӣ наметавонанд дар ҳамин кӯчаҳо бошану дар бозорҳо бошану қабулшон хеле оддӣ дар ҳамин коридор намегузарад, дар шаффоф миёни мардум. чаро хел нест? хуб, ман фикр мекунам ки
ҳар нафаре ки аз дастгоҳи наварбардорӣ ҳазар дора ҳатман чизе барои пинҳон кардан шояд дошта бошад. чизе ҳатман дар фаъолияти ӯ ҳаст ки намехоҳад ки оммавӣ шавад. хавф дора аз чизе? шояд чӣ гуноҳе дора кучеда? бале шояд чи гуноҳи комплексҳои зиёд дора ва намехоҳад ки ҳамон комплексҳош ифшо шаванд ё ки нишон дода шаванд. ҳарчанд ки ман фикр мекунам ки ба ҳамин тартиб гурехтан, пинҳон шудан аз намояндаҳои воситаҳои ахбори омма, аз журналистҳо вазъиятро ислоҳ намекунад. баръакс вазъият танҳо ислоҳ мешавад ки журналистҳо рӯи ҳам такрор ба такрор бираванд қабул ва вазир, раис ва ҳар нафаре ҳам ки бошад аз ин омаданҳои рӯзноманигорон хулоса ва бардоштҳои дуруст бикунад ва барои худаш як таҷрибаи бисёр хуб бигирад ки дафъаи дигар ҳатман вақте ки журналист омад ӯ аллакай медонад ки чӣ хел бархурд кунад. вале ман намедонам ки раиси ноҳияи шоҳмансур ҷаноби Билол Иброҳим аз чӣ хавф дорад, аз чӣ нигарон аст ки намехоҳад моро қабул кунад. ҳарчанд худаш нагуфта кадом нафарои ки худшона муаррифӣ накардан гуфтанд ки қабул намекунад шуморо. шояд худи ҷаноби раис хабар надорад аз ин ё ки фикр намекунад ки бо хабар надошад, барои ки дастгоҳҳои наварбардориш инҷо ҳаст. ин бародаре ки мо он рӯз худашона муаррифӣ накардам дар дараи Панҷшер, имрӯз мо дар ҳукумати ноҳия мебинем. шумо инҷа кор мекунед ака? ёдтон бошад дар видеогузориши аввали мо буданд эшон ки худшона муаррифӣ накардан дар онҷа ва инҷа мебинем ки ҳукумати ноҳияи Шоҳмансур ворид шудастанд ва ҳаққи воридам доранд. яъне пас маълум аст ки корманди ин ҳукумат буданд ки худшона муаррифӣ накардан. мутаассифона бисёр мехоҳам ки раису вузарои мо ҳам ҳамихи хеле содда оддӣ дастрас бошанд. саҳнаҳои дуруғин насозем барои роҳбаромон ки ана бо мардум вохӯрда ин чизо не. мардум ҳарфи гуфтанӣ зиёд дорад бо роҳбарош. мардум дарди ногуфта зиёд дорад ба раису ба вузаро. хоҳиш мекунем дастрас шавед, бисёр хоҳиш мекунам бо мардум бошед. чун курсӣ 5 сол аст, 10 сол аст, 4 сол аст. баъд мо ҳам шаҳрванди оддӣ мешед дигар. шумо ҳам аниқтараш. 5 дақиқа дигар баъд тамом мерем. очаҷон як лаҳза суҳбат кунем. шумо қабули раиси ноҳияи Шоҳмансур омадед? чӣ масъала да омадед очаҷон? не масъалаи фарзандои маъюб дорум оташон авгилашташи сетиштар район ай Шоҳмансур минадору мара ҳар нигоҳ бир мекунанд мисол ягон чӣ мекунанд мехоҳам ҳар гуна фелчи се фарзандум районда кагу ташмул бесоимон гирифтам овардам аз 10-12 солаки ҳамин ишоям. то ин вақт ягон бор дигар қабули раиси ноҳияи Шоҳмансур будед? не миёмад яке чӣ мекунам не наёмадам якум бор аст. маҷбур шудам омадагим хай нағдан нигоҳ бин мекунанд ягон барои мо масъалаи хона омадагим се фарзанд гавлелит ки районда ҳар гоне ки мерам гирья мекунанд. чӣ масъалаи хона доред шумо очаҷон? чӣ мушкил ман обшако дар зиндагӣ мекунам 12 солаи обшаки хобгоҳи текзелда. шумо инҷа барои ҳукумати ноҳия ариза додед ки шумо ба ман замини назявлигӣ таъмин кунад? ҳатта навбат гирифтагӣ. аз кай ариза аз шумо ҳаст? аз кадом сол? хай 10-12 сол шудагӣ. 10-12 сол навбати шумо нарасид озиам? не хеле баъд навба қай гирифтанда хеле сол шуда ба қай гирифтанд ма хеле нея 3 солам хеле тӯлонӣ аст барои як оила. шумо доред фарзанди маъюб дорам неминадорам якин дастгирӣ мекунанда ваъда кардагӣ. мо мехоҳем хеле шаффоф қабула нишон диҳем вале мутаассифона мо журналистҳоро қабул намекардааст. раис мо ҳам рафтем шаҳрвандо барои гап задан наметур ҳама қанун мемедиҳад. бале аз шумо ба соҳибкор муроҷиат кардед? бояд шаванда. охи соҳибкори бечора ба ҳукумати ноҳия чӣ рабт дорад? не мисол камера мехоҳам ки хатиҷам суҳбат чама не навбат даима ки хайка черед шумо дурои набошам очаҷон ки дер накунем. дер накунем. саломат бошед. бародар охирон бор акай мирзо яъне моро қабул намекунад раиси ноҳия? наистем инҷа беҳуда. ин ҷавоби охире ки аз кадом шуъба навбат доранд. сабаби беиҷозатиша нагуфт ки барои чӣ иҷозат нест? сабабша гуфтанд? бесабаб. хуб 1 соат мо интизор будем аз соати 9 то 10 пушти дари раиси ноҳияи Шоҳмансур ҷаноби Билол Иброҳим. қарори раиси ноҳияи Шоҳмансур аз соли 2018 тасдиқ шудааст тибқи номери 561 қабули шаҳрвандо рӯзи шанбе аз 10 то 12.
یک گروه بیش از 10 نفره شهروندان را پذیرفتن و در اون میان معاون گفتن قبول میکنند. نمیدونم رئیس خودش بود نبود، گفتن که بسیاری از مسائل با قیام طاهری داخل داره، ولی ما را همچون روزنامه‌نگار آماده قبول نبودن، نمیدونم برای چی. من بسیار میخواستم که در قبول جناب بلال ابراهیم باشم، بسیار میخواستم که خیلی ساده و عادی با اونا صحبت کنم و همگی یک مسئله ما میخواستیم بررسی کنیم در برابر مسئله دیگر شهروندانی که جا مطرح کردن که قسمت تقدیری ساکنای درای پنجشیر ناحیه شاه منصور چی میشد. کودکس منزل علاهیده، قانون درباره اصلاحات زمین علاهیده، این همه علاهیده مایلش، ولی معیار وجدان و ارزش های انسانی چی میشد؟ این شهروندا کجا روند؟ با دو ویدیو گزارش ما هیچ واکنش نشد و امروز ما آمدیم که صحبت روبرو داشته باشیم. بار دوم قدم ما است. شما را قبول کردن سر معمار؟ قبول میکنن. خودی رئیس یا معاون نه، شما کاراتون دیگر جا بود. نه معاون قبول میکنه. معاون قبول کرد. رئیس ناحیه چی؟ نه ما رئیس کار نداریم. گزارش شما را حرف آخری من همین است که لطفاً از مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه شاه منصور دوام این یک ساعت یک حقوق شناس بیرون میشد و برای ما میفهموند که برادر روزنامه‌نگار شما انا این بند قانون لغو کردید، شکستید و با این دلیل شما حق ندارید که جریان قبلا نوار گیرید. اگر یک ساعت ما انتظار میستیم هیچ کسی نمیبرد، برای ما شرح نمیتید. دفتر مطبوعاتی ندارد ناحیه و میگه که تکیه کنید به دفتر مطبوعاتی شهر. میگه که پروکرور ناحیه شما را دعوت دارد. شما گزارش نکنید. میگه که پروکرور ناحیه شما را دعوت دارد. پروکرور این یک نهاد علاهیده، حاکمیت علاهیده. این حاکمیت اجرایی علاهیده است. ما اینجا آمدیم قبل. یعنی به هر شرایط و به هر وضعیت از ما فرار کردن، نخواستن جناب بلال ابراهیم و معاوناش ما را قبول کنند. این است واقعیت وضعیت حال در روزهای قبول حکومت ناحیه شاه منصور. البته ما نمیخواهیم که زیاد خوردگیری کنیم، زیاد معده بگیم، ولی واقعا این ماشین خیلی گران ارزشه که میبینیم با رقم 202 با رقم‌های با پرچم عزیز تاجیکستان در داخل حکومت ناحیه شاه منصور قید دولتی دقیقاً از کدام از این راهبران هست که از بودجه من و شما شهروندای عزیز معاش میگیرد، از بودجه من و شما شهروندای عزیز این ماشین حکومت براش داده است. اکثر بیننده‌های صفحه یوتیوبی ما نسلی از 25 تا 45 سالان، یعنی نسل میانسال، جوانان و نورسان که بیشتر قوای کاری هستند در داخل کشور و بیرون از آن هم. یعنی میخواهید در شرکت‌های کار و فعالیت کنید در داخل و در خارج کشور که مبلغ بیشتر داشته باشید، زندگی و شرایطتون خوبتر باشد، پس حتما دانستن زبان‌های روسی، انگلیسی، ترکی و زبان‌های دیگر جهانی شرط و ضرور است و در این برابر حتما دانستن زبان تاجیکی نیست. چی کار باید کنیم؟ خیلی ساده و عادی. مرا به صفحه کتابخانه در یوتیوب ابونه شوید. آنجا کورس‌های آموزشی زینه به زینه هست. A1 A2 B1 B2 یعنی زینه به زینه. کورس‌های آموزشی زبان‌های روسی، انگلیسی، ترکی و تاجیکی است. در این برابر در صفحه یوتیوب کتابخانه باز ویدیو گزارش‌های جالب دیگر هم هست. توجه کنید به این صفحه تا اینکه برای آینده سازگار خودتان چه در داخل و چه در خارج کشور سهم بگذارید. رفتیم برای ادامه ویدیو گزارش ما را دیدن و از بودجه من و شما سوزشواری براش تقسیم میشد همه روزا که حرکت کند که بنزین هم خیلی قیمت است و این ماشین هم از روی تنقش معلوم است که خیلی زیاد سوزشواری میخورد، ولی من و شما را قبول نمیکند. عبدالله عزیز شاید درونتر میریم و پارکوفکاشون نشون میتیم که چقدر ماشینا داره. اون طرف پارکوفکا دارن؟ بله. باشه اینا پیش از خیر خوش میمونیم. انا اوچا جان سلام علیکم. اوچا جان من بگو این شهروندو که شهروندو از در دیگه جواب میدادن پیش. اوچا جان شما گپ نمیزنه. ولی خاله جان السلام علیکم. شما قبول رئیس نبودید؟ رئیس قبول کرد یا معاونش؟ رئیس همون معاون شم. مثلا تو با چه حل شد ان شاء الله؟ حالی اکوچ میدم نامعلوم مون. آها یعنی من میگم برای چه از در یگون کس دیگه نبر اومد، از در دیگری بیرون میشدن اینا.
یعنی اینو مخصوص این کارا کردن که اونهایی که در قبول رئیس ناحیه هستن بعد از قبول برو اوچا جان شما قبول رئیس بر آمده خودی رئیس قبول کرد یا معاونش بلال ابراهیم قبول کرد چی مسئله بررسی کرده شما در قبول خیر برای داکومنتاسیا اومده بودم گفتن که میشود همین چی داکومنتاسیا بود همین برای خودم گذراندم میراث گذاریندم میراث با نبیرتون بوده خطا نکن نبرم نه پسرم ده شما باید چند وقت انتظار شین که قرارش برای قرار میراث اکنون با خبر گرفتم استم ده خدا قبول ناز گذشت ناز گذشته سلامت باشین خب واقعا دو نفری که میگه قبول خوب بود ولی عجیب که قبول خوب بود پس ما را چرا قبول نمیکنید که ما قبول خوب نشان دادیم برای شما خب ما گفتیم که استاینکا این والگا بود این مرسدس ما نرخش نمیدونیم شما بگین بیننده عزیز مارک دو نیسان خب دیگه اوپل بخیر است اوپل هم بخیر است این 06 است یا 07 BMW است این جتا نیست دیگه قید دولتی است ولکسواگن این بودجه من و شما است شهروند عزیز چون رقمش دولتی است از من و شما است این بودجه من و شما است و سوزشواری هم از بودجه من و شما میرد خب این ماشینی کسی از 55 56 اینم اوپل اون روزی که ما در پنشر نوار میگرفتیم این ماشین رفته بود دویم ماشین سیاهی که اومد این ماشین بود و اونم خوندای الانترا 0994 قید دولتی ندارد ماشین شخصی کسی هست دیگه شاید دیگرش از منطقه بیرون میمونن بله در کامنت ما صرفم نمیریم که این ماشینا چقدر ارزش دارن اگر کسی میدونه لطفا بنویسه که این ماشینا چی تمغه هستن و چقدر ارزش دارن ما برای تو نیستیم تمغه‌اش گفتیم ولی نرخش شما انیق بنویسید برای که خوندای هم با نوهای گوناگون دارد ما که ماشین نداریم با عبدالله نمیدونیم تمغه‌اش خوب دیگه این ایستگاه یعنی استاینکا به قول کارمندای مقامات اجرایی کار دولت نویه شماسور از تیریزه ها ما را تماشا میکنن و قبول نکردن اوچا جان چی شد مسئله شما وقت صحبت کردین خونه شما را چاپه کرده بودن نه بعد چه خیلی چاپه کردن خوب شد کی کتی صحبت کرده شما معاون قبول نکرد خب اونو رایش که قبول نکرد باشد میریم دیگه نباشه تمام از ماست که بر ماست زنده باد صلح ثبات آرامش در روی دنیا و در تاجیکستان بدرود تا درودهای دیگر یک لحظه توجه کنید به مغازه سنتی زیارت شاپ که اینجا رقم تلفنشون هست در شهر مسکو در رایون خیمکی در مترو براتسلافسکی و مترو لوبلینو اگر کدام دوستا و نزدیکا و عزیزای شما روزیزاد روز دارن یا هر صنایع خاطرمان دیگر و شما میخواهید براشون تحفه های ارزشمند بکنید و در برابر این تحفه ارزشمند به لب آنها تبسم بیارید پس حتما از مال و محصولات مغازه سنتی زیارت شاپ خریداری کنید که اونجا آبی زمزم است تسبیح هست جای نماز است فکر میکنم بهترین تحفه ها هست برای روزیزاد روز و هر صنایع خاطرمان دیگری عزیزان شما مرحمت از مال و محصولات شرکت و مغازه سنتی زیارت شاپ خریداری کنید در مترو براتسلافسکی در مترو لوبلینو و رایون خیمکی شهر مسکو که با سراغای بیشتر ما در جای اپیسنین در جای شرح بیشتر میگذاریم